اور یہ ثابت ہوا کہ اس ساری کارروائی کا ماسٹر مائنڈ ایک خلیجی ریاست میں رہائش پذیر بھارتی خفیہ ایجنسی کا ایجنٹ اور ہینڈلر سنجے سنجیو کمار عرف فوجی یہ ملوث تھا۔ سنجے نے ایک خطیر رقم کے عوض شیخوپورہ کے رہائشی سلمان، اس کو اس نے ہائر کیا۔ سلمان جو ہے وہ 12 مئی کو کراچی ایئرپورٹ کے تھرو آیا اور پھر حیدرآباد روانہ ہوا۔ حیدرآباد میں اس نے ایک ہوٹل میں رہائش پذیر ہوا وہ، اور چار ملزمان جو تھے اس کے ساتھی، وہ مریدکے اور شیخوپورہ سے آئے۔ ملزمان جو تھے، انہوں نے 5 دن تک ماتلی میں جا کے اس واردات کی ریکی کی۔ واردات کے بعد جو سلمان ہے، وہ کراچی ایئرپورٹ کے تھرو ہی پہلے خلیجی ملک گیا، پھر وہاں سے وہ نیپال فرار ہو گیا۔ تفتیش کے دوران سی ٹی ڈی نے یہ بھی پتہ چلایا کہ را نے اس واردات کے لیے بہت خطیر رقم خرچ کی اور بینکوں اور مختلف ذرائع سے انہوں نے یہ پیسے بھیجے۔ ملزمان سے جو ہے وہ واردات میں استعمال کرنے والے دونوں پسٹل 9 ایم ایم اور 30 بور وہ برآمد ہوئے۔ 125 موٹر سائیکل بھی برآمد ہوئی اور ان کے موبائل فونز بھی برآمد ہوئے، جو کہ اس ٹائم پہ انہوں نے یوز کیے۔ پاکستان ءِ تفتیشی ادارہ ءَ ٹارگٹ کلنگ ءَ ہوار بھارت ءِ بدنام زمانہ خفیہ ایجنسی را ءِ مزنیں نیٹ ورک دزگیر کتگ۔ ایڈیشنل I G C T D Sindھ ءُ ڈی I جی ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، 18 مئی ءِ سال 2025 ءَ بدین ءِ دمگ ماتلی ءِ یک زمیندار عبدالرحمان ءِ کوش بوتگ، مرحوم ءِ دمگ فلاحی کارانی درگت ءَ روگ ءَ بوتگ۔ اے آئی جی آزاد کار ءَ گوشتگ، واردات ءِ سی سی ٹی وی فوٹیج ءَ سئے ملزمان گندگ بیتگ اَنت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ آر ڈی 52 ءِ حد ءُ بند عاشق آباد چوکی ءِ نزیک پولیس مقابلہ بوتگ۔ مقابلہ ءَ پولیس اہلکار غلام قادر مہر شہید، پولیس ءِ ردا شہید اہلکار لاتعلقہ ہسپتال ٹھل ءَ سر کنگ بوتگ۔ موٹر سائیکل سوار ملزمان فائرنگ ءَ پد تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ I S P R summer internship سال 2025 ءِ سفر سوبمندی ءَ گوں ہلاس بیتگ۔ پاکستان ءِ سجن ءَ چہ مزنیں انٹرنشپ ءَ ملک ءَ چہ نودربرانی مزنیں کچ ءَ بہر زرتگ۔ 6 ہفتگ ءَ ہوار سمر انٹرنشپ 33 شہری ءُ 150 ءَ چہ گیش سرکاری ءُ غیر سرکاری تعلیمی ادارہاں چہ 6500 ءَ چہ گیش نودربراں شرکت کتگ۔ تعلیم ءُ تربیت ءِ بھرپور سمر انٹرنشپ ءَ ملک ءِ نامور شخصیت ءُ D G I S P R ءِ نودربراں گوں ہاسیں نشست بندات کتگ۔ چین وزارت خارجہ ءَ گوشتگ، چین ہمک وہد ءَ پاکستان ءِ درستاں چہ مزنیں قابل اعتماد شراکت دار ءُ مضبوط حامی۔ پاکستان دمگی سلامتی ءُ مھکمی ءَ برجاہ داری۔ چین ءِ دری کارانی وزارت ءِ ربالکار ءِ ردا چین ءُ پاکستان ءِ نیام ءَ شریں سیادی اَنت۔ چینی وزیر خارجہ ءَ پاکستانی مزن وزیر شہباز شریف، صدر مملکت، آرمی چیف فیلڈ مارشل جنرل عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ To set up this center of excellence at LUMS, which I think is fantastic and wonderful, because it's all about education and seminars like these, because that's how we're going to scale it up. Now, from my perspective as the Minister of Finance and Revenue, there was another angle, and that was a regulatory angle, because it's very clear that if a certain level of activity is happening and happening at this scale, it's only a question of when, not if, that we are going to get into trouble as a country, as a sovereign again, in terms of KYC, AML, sanctions, transaction monitoring. بڑی مشکل سے 5-6 سال لگا کر ہم گرے لسٹ سے نکلے ہیں۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ معیشت گہتری ءِ نیمگ ءَ گامزن اِنت، معاشی اصلاحات ءِ عمل برجاہ اِنت، سرمایہ کارانی آسراتی فراہم کنگ ءَ ترجیح دئیں۔ پاکستان ءِ 10 ءَ بگر 15 درسد مردم ڈیجیٹل کاروبار ءَ گوں نپ زیرگ ءَ اَنت۔ باندات ءَ ڈیجیٹل کاروبار ءِ رجحان شنگ بوتگ، ڈیجیٹل سرمایہ کاری شفافیت جوڑ کنگ بیت۔ بنجاہی حکومت ءِ نیمگ ءَ چہ تیوگیں ملک ءَ یکساں ٹیرف ءِ نفاذ ءِ بابت ءَ مزنیں پالیسی دیما اتکگ۔ بنجاہی کابینہ ءَ کراچی ءَ ہوار تیوگیں ملک ءِ واستہ یکساں ماہانہ ٹیرف ایڈجسٹمنٹ لاگو کنگ ءِ منظوری داتگ۔ ایشی ءَ پیش کے الیکٹرک ءِ واستہ الگ ءُ ملک ءِ ایدگہ بارانی واستہ الگ ماہانہ ایڈجسٹمنٹ ءِ اطلاق کنگ بوتگ۔ بنجاہی کابینہ اقتصادی رابطہ کمیٹی 19 اگست ء فیصلہ منظوری داتگ۔ بنجاہی وزیر جان سلامتی مصطفی کمال ء گوشتگ، درمان ء نیاد عوام ء انڈسٹری ء فائدہ ء واستہ ڈی ریگولیٹنگ کنگ بیتگ، بلے چریشی ء چہ اثر الٹا گندگ پیداک ایں۔ وتی بیان ء مصطفی کمال ء گوشتگ، درمان ء نہاد مہلوک ء انڈسٹری ء فائدہ ء واستہ ڈی ریگولیٹ کنگ بیتگ اَنت۔ نہاداں ڈی ریگولیٹ کنگ ء چہ مہلوک ء فائدہ ء ابید تاوان رستہ۔ مارکیٹ رپورٹ ء ردا ڈی ریگولیشن ء بعد درمانانی نہاد گیش بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ء کڈنی ء سرا غزہ ء واستہ کمکی سامان ء فراہمی رد برجاہ اِنت۔ نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ء ردا الخدمت فاؤنڈیشن ء کمک ء چہ غزہ ء واستہ امدادی سامان نوزدہمی کیپ روانہ بوتگ۔ لاہور ء چہ روانہ بیوکیں کیپ ء 100 ٹن کمکی سامان ہوار اِنت، تہا آرت ء پیلک، تیاری ورد ء وراک، کوکنگ آئل ء ڈبہ ء فروٹ ہوار اَنت۔ ہفتہ وار بن ء ملک ء گران نہادی شرح 0.01 درسد کمی، جبکہ سالانہ بن ء 2.30 درسد ء گیشی ریکارڈ بوتگ۔ پاکستان بیورو برائے شماریات ء نیمگ ء چہ نہادانی حساس اشاریہ ء درگت ء ہفتہ وار رپورٹ شنگ کنگ بوتگ۔ رپورٹ ء ردا 21 اگست ء ہلاس بیوکیں ہفتہ ء صارفین ء واستہ نہادانی حساس اشاریہ 329.1 پوائنٹ ریکارڈ کنگ بوتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ء تربت ء تر ء تاب کتگ۔ تربت ء تر ء تاب ء مول ء مراد سیکورٹی جاورھال ء جائزہ، ترقیاتی منصوبہانی معائنہ، بلوچستان ء مھکمی ء وشھالی ء واستہ فوجی ء سول ادارہ ء نیام ء کمک گیش مضبوط جوڑ کنگی، جبکہ وزیر اعلی بلوچستان، چیف سیکرٹری ء اے دگہ حکام ہمے موہ ء ساڑی بیتگ اَنت۔ پاک فوج ء ربالکار لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ء گوشتگ، ناشرکاری درستیں ویل ء پشت ء بھارت ء منفی سوچ ء وسائل کارمرز بوگ ء اَنت، تاہم افواج پاکستان ایشی ء سرا ہچ جنگ ء سرجمیں خاتمہ کنگ ء، چشکہ افواج پاکستان کجام ہم جنگ ء سرجم ء ہلاس کنگ ء واستہ صلاحیت ایر کنت۔ کوئٹہ ء نواحی دمگ کیچی بیٹ چکی شاہوانی روڈ ء سرا ناشناسیں سلاہ بندیں مردماں کنجر ء چہ وار کتگ۔ پولیس بنشون ء ردا کنجر ء وار ء یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ء پجار نذیر احمد محمد شہی ء نام ء چہ بوتگ۔ لاش سول اسپتال ء سر کنگ بیتگ۔ پشین ء دمگ سید حمید کراس ء سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ، چرشی ء آسرا یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ء پجار ڈاکٹر اقبال ء نام ء چہ بیتگ، آئی ء سیادی پشین تحصیل سرانان ء چہ گوشگ بیگ ء انت۔ بلوچستان ء ضلع حب ء ہور ء سبب ء حب ڈیم آپ ء چہ چکار بوتگ، اسپل وے ء پچ بوھگ ء واستہ ایوک ء 6 فٹ آپ ء گنجائش باقی۔ گوادر ء ہور نہ بوگ ء سبب ء سئیں ڈیم ء آپ ء سطح ڈیڈ لیول ء نزیک ء۔ گوادر ء شادی کور ڈیم ء آپ ء گنجائش 82 فٹ انت، بلے ایوک ء 2 فٹ آپ دستیاب انت۔ بلوچستان ء ضلع ژوب ء کشگور ء زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ء ردا زمین چنڈ ء ترندی 4.5 ریکارڈ بوتگ، جبکہ آئی جہلانکی 150 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ء مرکز ژوب ء چہ 60 کلومیٹر جنوب مشرق ء نیمگ ء بوتگ۔ کوئٹہ ء ہوار بلوچستان ء جتائیں ضلع ء موبائل فون انٹرنیٹ سروس بحال بوتگ۔ حکام ء ردا mobile phone internet data service Balochistan ہائی کورٹ ء حکم ء سرا بحال کنگ بوتگ۔ زانگ بہ بیت، تیوگیں صوبہ ء موبائل فون انٹرنیٹ سروس بند بوتگ انت۔ این ڈی ایم اے الرٹ شنگ کنان ء گوشتگ، مروچی ء چہ 30 اگست ء ملک ء جتائیں دمگاں ترندیں ء طوفانی ہور بیت کنت۔ این ڈی ایم اے ء ردا پاکستان ء ہور ء سسٹم ء سئے رد یکجاہ داخل بوگ ء انت۔ بلوچستان، لسبیلہ، خضدار، قلات، گوادر ء ہم طوفانی ہور ء گمان انت۔ سندھ ء تیاب دپی ضلعاں کراچی، ٹھٹہ، بدین، تھرپارکر ء ہوار اے دگہ شہراں ہم 27 ء بگر 30 اگست ء ہور بیت کنت۔